اے گپ ءِ گواہی ءَ دیگ کہ اللہ چی سوا دگہ کس عبادت ءِ لائق نہ انت۔ و پدا اے گپ ءِ گواہی دیگ کہ بے شک محمد آئی بندہ و رسول انت۔ اقام الصلاۃ، نماز ءِ پابندی، اے تئی دین ءِ پلرے نماز۔ اے زکات کشگ۔ اور اللہ آسانی کتا، زکات غریب ءَ را فرض نہ ایں۔ والحج، اگر ترا گنجائش بو، زاد راہ بو، حجا تو شت کنے، تئی کرا اودا روگے۔ اور آخری پدیانک، وصوم رمضان، رمضان روچگ۔ دیم ما واجہ فرمائے، بنی الاسلام علی خمس، اسلام کے بنیاد یا پنچ چیزے سرا قائم انت۔ پنچ چیز مل کر اسلام بنیتا۔ پنچ بنیاد سرا، پنچ پدیانک سرا اسلام چھت اوشتاتا۔ اشی توکا کوئی چوشیں پدیانک نہیں کہ تو آئی را دور دات بکنے۔ پنچیں پدیانک اسلام واسطہ ضروری انت، لازم و ملزوم انت۔ یکی خدا نخواستہ تو انکار کو، پوری چھت تئی کپیت، پوری اسلام تئی ختم بیت۔ تو پنچ پلر سرا اسلام قائم انت۔ واجہ فرمائنت، اولی چیز، شہادت ان لا الہ الا اللہ وان محمدا عبدہ ورسولہ۔ اے گپ ءِ گواہی ءَ دیگ کہ اللہ چی سوا دگہ کس عبادت ءِ لائق نہ انت۔ و پدا اے گپ ءِ گواہی دیگ کہ بے شک محمد آئی بندہ و رسول انت۔ یعنی اسلام ءِ بنیاد لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ اسلام ءِ بنیاد ہمے دوئیں گپانی سرا انت۔ اے دوئیں گپاں کہ تو گوشے، اسلام تئی توکا کیت۔ اسلام یعنی تو اودا انٹر بے، تو رجسٹر بے۔ اسلام ءِ توکا تو کائے، انٹری کنے گوں ہمے دوئیں گپانی گوما۔ یقین بکن، اے دوئیں انچیں گپ انت، کجام کافر ءَ را آشت کلمہ وانینگ بوتا، آئی ونتگ و گریتا۔ چہ عجیبیں ایشی توکا یک کششے است، عجیبیں ایشی توکا یک کیفیتے است۔ یقین بکن، من تو چونکہ گونڈوی چی وانگا یا مارا محسوس نہ بیت۔ نو آ مردم کہ ایشیا کہ وانی دل و ستک کفر تہاریاں چہ اسلام روشنائی کہ آزان کے چی سکیں بلائیں چیزے کہ ہمیشی وجہ چی تو اسلام توکا داخل بے۔ اے اسلام بنیادی پلر انت۔ ایشی توکا تاویل کنگ، ایشی توکا وتی نیمگا چی گپ مان کنگ، ایشی توکا وتی منمانی کنگ، وتی نیمگا چی گپ جوڑ کنگ، اے کچھ بھی نہ چلیت، ہچی نہ چلیت، ہچ روا نہ انت۔ سمجھتے نا؟ بازینے ہستیں گوشی لا الہ الا اللہ، بلے وتی پدا نبی ءَ دگری کنت و پدا دلا گالے من مسلمانی ہوں۔ سمجھتے نا؟ سوال پیداک نہ بیت کہ اگر جب تک تو حضرت محمد صلی اللہ علیہ وسلم ءَ را آخری نبی نہ مننے، آئی ءَ چہ بعد کوئی کتاب، کوئی شریعت، کوئی چیز نبی نیست کہ آ بیت و ترا نوکیں شریعت و نوکیں کتاب، نوکیں دینی بدنت۔ یعنی ای بوت نہ کنت کہ دگہ نبی بیت و ای نبی نبوت ءَ یا کہ ایشی مطلب ایشی کہ ہما جو آورتگیں تعلیمات آں، ایشی کتاب ءَ منسوخ کت بکن، ای نبوتیں گپے۔ اور اے اصول انت کہ ہر نبی نوکیں کہ کیت، ساری شریعت منسوخ بیت، نوکیں شریعت ناسخ بنی آئی واسطہ۔ دومی لفظاں تو ہمیں بسمجھ کہ نوکیں زرے کہ حکومت شائع کنت، کوانیں زر جمع کنگی ات، کوانیں زراں پدا بینک زوریت، ترا نوکیں زر دن کہ ہمیش سرا نو بچل۔ اے نہیں کہ تو گوشے من مزنیں عید ریتکگ و من مزنیں محنت کتم، وتی آ زراں جمع نہ کی، جمع نہ کنگے، ضائع با۔ نہ چلاں، دکاندار نہ زورنت۔ تو ہمے پیما نوکیں دین کہ کیتیں، ہمائی سرا عمل کنگی انت، چیا کہ اللہ ءِ حکم ہمے وڑ انت۔ نو تو گوشے نا، مطلب ایشے کہ من وتی کلمہ وانی، من وتی دینا زوری، منا وتارا کلمہ است، گڑا تئی ای کلمہ اللہ ءِ کرا معتبر نہ انت، اللہ ءِ کرا ایشی ہچ ویلیو نیست۔ ان الدین عند اللہ الاسلام۔ ومن یبتغ غیر الاسلام دینا فلن یقبل منہ وہو فی الآخرۃ من الخاسرین۔ ہما دین کہ اللہ وتی نبی محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم سر نازل کتا، ہما دینا چہ علاوہ اگر تو ودلیں ورودیں خود ساختیں دینی جوڑ کنے، اللہ ءِ کرا آئی کوئی ویلیو نیست۔ آئی ترا اللہ ہچ اجر نہ دنت۔ اللہ ءِ کرا ترا ہچ آئی ثواب نہ رسیت۔ چیا کہ اللہ ترا نہ گوشتگ کہ تو چو بکن، بلکہ اللہ پاک فرمائنیت، قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ۔ اگر شمارا کامیاب بوگی انت، اللہ شمارا دوست انت، شما لوٹے اللہ گوں شما محبت بکنت، اگر شما اللہ گوں دوستی کنت، گڑا اول محمد اتباع، محمد رسول اللہ طریقے سر تر چلگی انت۔ محمد صلی اللہ علیہ وسلم صاف فرمائیت، ہما مردم کامیاب ہیں، ما انا علیہ و اصحابی، ہما چیزے سر من و منی صحابہ ہما چیزے سر بچلیت۔ ہما راہ بچلیت، ہما نہجا بچلیت، ہما سیڑھیانی سرا لک بکپیت، ہما روڈا یل مدنت، گڑا کامیاب انت۔ تو شے نام روڈ وتی وڑا بنائینتا، بلے من کامیاب ہوں، اے وڑ بوت نہ کنت۔ اے چیزانی توکا تاویل نہ چلیت۔ اے نہ کہ تو شے فلان اتکا قرآن تاویل کن، نہ، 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 قرآن تاویل نہ لوٹیت۔ سمجھتے نا؟ اے قیامت تک کے واسطہ اللہ پاک اشی توکا محکمات مان کتا۔ سمجھتے نا؟ اشی توکا پورا شریعت واضح کتا، لہذا واضح شریعت تارا دگہ تاویل ضرورت نہ انت۔ تو اولی پدیانک تئی کلمہ انت۔ واجہ فرمائشی چی بات؟ و اقام الصلاة، نماز پابندی، ای تئی دین پلری نماز، ای یک بلائیں مکمل ستونی، ای یک پدیانکی۔ تو چون بوتگن کہ نماز چی بغیر تئی دین چت اوشتی؟ عجیب یعنی، اے عجیبیں فلسفہ مرچا شروع ہیں۔ مسلمان نماز نہ کن اور پکا دیندار وتر سمجھی۔ یعنی اے تصور بوت نہ کنت۔ اے خیال و وہم و گمان چی درا کہ تو نماز نہ کنے اور اللہ تعالی چی راضی بی، چون بوت کنت؟ اے بوتگیں گپے نہیں۔ تو لہذا اقام الصلاة، اے دین یک ستونے۔ اشیا چی بات؟ و ایتاء الزکاة، زکات کشگ۔ اور اللہ آسانی کتا، زکات غریب آرا فرض نہیں۔ غریب آرا کہ مال نہیں، صاحب نصاب نہیں، اس طرح فرض نہیں، لیکن زکات منوک انت۔ اگر اللہ منا دا، من زکات کشی۔ صاحب نصاب بوتو من زکات کشی۔ تو لہذا ای چیز بھی دین یک پلری، ای ہم دین یک ستونی۔ اور اشیا چی بعد والحج، اگر ترا گنجائش بو، زاد راہ بو، حجا تو شت کنے، تئی کرا اودر روگے گنجائش است، حج زندگی یک بری فرض انت۔ لازم زندگی توکا یک بری حج کنگ فرض انت۔ ہمے وجہ اگر یک غریب مردمی اللہ آسانی کتا، یک غریب مردمی، بزگیں مردمی اگر حجا بروت، کجام بھی وجہ یارے، یکے برت گوں، آئی دگہ یک دوستی را دا، آئی شیخ و مالکا، آئی اربابا را دا، کجام وڑی بھی آئی شتا چکو، بشرطے کہ بالغ بوتا، بس خلاص، گڑا آئی سرا حج ساقط بو، یعنی نو باند روچ اگا سیر بو، نو اشرا حج پر نہ انت۔ حج ایشی بس بوت، غریبی حالت کتی بلے بوت۔ تو زندگی توکا حج یک بری فرض انت۔ اگر دومی نیمگا بچارے، یک مردمی سیر و آباد انت بلے حج نہ کنت، ای سال رہیں، دیمے سال رہیں، چکن سور دیں حج کئیں، چکن واسطہ لوگ بندی حج کئیں، فلان کار، آ کار، ای کار، حج نہ کت، مالی ختم بوت۔ تو ایشی سرا حج فرض ہیں، ایشی فرضیت نہ کٹت۔ چہ ترا مال است تو پرچہ نہ شتے؟ غریب آرا کہ مال نیستا، آرا قیامت جست نبی تو چی حج نہ کتا، لیکن ایشرا کہ مال بوتگ و حج نہ کتا، ایشرا قیامت جست بیت، قیامت ایشرا سوال کنگ بیت۔ تو ای وڑے مردم لازم وصیت بکن، بگوشیت کہ منی نیمگا چی حج بکنت۔ اگر میری ایشی میراث ثلث حد تک حجا بوتن تو لازم ای چکانا ای وصیت ادا کنگی انت۔ اگر خرچ ثلث تک بوت، یعنی اگر مثلاً 30 لکھ کی است تو مو 10 لکھ، مقصد اشیں کہ آئی ثلث بنیت تو یک کرا حجا را بھی دینت۔ مثلاً آئی جائیداد، زمین، زندگی توکا دلی نبوتگا پہ بہا کنگا، مرگا چی بعد اول اشی وصیت ادا کنگی انت۔ ایشی واسطہ حج بدل کنگی انت۔ چیا کہ ایشی کت نہ کتگ و وصیت کتا، اگر وصیت نہ کتا، چکانی سر لازم نہیں کہ ایشی واسطہ حج بدل بکن۔ اگر یک چکے ار خدا خوف است کتی تو انشاءاللہ امید کہ اللہ پاک قیامت آرا تخفیف بکن۔ تو یعنی حج گما مذاق کنگی نہیں۔ مچ میں تو انچیں مردم حج گما مذاق، مذاق چی مراد شی زر است و نہ روت۔ دنیا جہان کارن کنت۔ دنیا زمین زوریت، زر است پہ پلاٹانی زورگا، پہ جاگہ یا مطلب اشی کہ کاروبار انت کا شرکت کنگا، ہر چی کن بلے حجا نہ روت۔ بازار شیطان پٹی پڑائینتا تو انو جوان ہے، حجا روے تو حجا داشت نہ کنے۔ پیر کہ بے نوں حجا برو۔ اے شیطان نیمگا چی یک تعلیمے۔ تو یعنی کہ یقیناً کہ گپ غلط انت۔ حج پہلی فرصت میں کرنی چاہیے۔ بالکل ہما ٹیمبا کہ ترا اللہ دات، بس وتی اول حجا بکن۔ تو عزیزان گرامی، حج مردم سرا زندگی یک بری فرض انت۔ اور آخری پدیانک و صوم رمضان، رمضان روچک۔ دیم ما پیداکیں رمضان ماہ انت۔ ساری چیزی ذہنی طور پر من تو تیار بباں کہ رمضان روچک مئے سرا فرض انت۔ لہذا اے ناممکن انت کہ یک مردمے بہانہ بازی بکن، جیسے کہ مئے توکا باز مردم منا میدہ ایں، منا اشی، منا ایں۔ اللہ را تو ہچبر بھی دھوکہ دات نہ کنے۔ لہذا اللہ را کس دھوکہ دات نہ کنت۔ نوں اللہ زان کہ تئی بیماری کیفیت چون ایں اور کجام نہجا، کجام حالت اے تو۔ لہذا اگر اللہ گورا واقعی تو مریض ئے آ دگہ گپے، لیکن اگر وت بہانتاً تو چو کنے، بہانہ کنے حالانکہ تو روچک داشت کنے، گڑا یاد بدار روچک فرض انت۔ اے کوئی سنت و مستحبی عملے نہیں کہ یکے بسمجھی ما کو کو نہ کو نہ کو، کت ثواب رسی، نہ کو منا گناہ نہ رسی، نہ چو نہ انت۔ تو عزیزان گرامی، اے ماہ شعبان انت، ٹریننگ بزور انت۔